بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دی وکھری ڳالھ دے نال میں ممتاز طارق تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ اڄ دا میݙا اے ولاگ نوجوانیں دے واسطے وے، نوجوان دھیریں ہوون، بھیݨیں ہوون یا نوجوان پتر بھتریجے ہوون، انہیں میݙی ویڈیو کوں پلیز غور دے نال ݙیکھݨے، غور دے نال سݨݨے۔ ݙوجھا ݙینہوار اے، اتفاق تھیندا پئے ونڄݨ دا پنچایت سسٹم دے وچ۔ میݙے وسیب دے ݙو مسئلے، ݙوہیں جیڑھے اکھیں نال ݙٹھے می، ایں کنوں پہلے وی متعدد بار پنچایتاں ݙٹھن، شاید تساں ݙٹھیاں ہوون۔ مسئلے کیندے ہن؟ عزت دے ہن، غیرت دے ہن۔ ݙو نوجوانیں دی محبت تھی ڳئی ہے، جیں کوں دنیا آہدی ہے کہ کیا ہے یار، محبت کرݨ انہاں دا حق ہے۔ چلو ٹھیک ہے سئیں، حق ہے۔ اوندے بعد اوندے نتائج کیا ہوندے رہندے، میں تہاکوں انہیں دے متعلق ݙسیساں۔ دھی جیڑھے ویلے گھر دی دہلیز کوں پار کریندی ہے، اوں ویلے او اماں دا بوچھݨ ہی نال لہا کے ویندی ہے۔ پتر جیڑھے ویلے کہیں دی عزت کوں بغیر رضامندی دے انہیں کنوں کھس کے ویندے، او پیو دی پٹکی چھل کے ویندا پیا ہوندا ہے۔ میں تہاکوں کل آلی پنچایت دا حال ݙیندا چا۔ ہمسائے ون ہک ٻئے دے، بالکل نالو نال ٻیٹھن تھئے۔ شادی ہے، غمی ہے، ݙکھ سکھ ہے، اتنی قربت ہئی، ݙکھ سکھ دی بھائیوالی ہئی کہ اگر او گھر آلا نہ ہویا تے اے ٻئے گھر آلے جیڑھے ہن، اوں گھر دی نگرانی کریندے ہن۔ جے اے گھر آلا نہ ہویا تے اوں گھر آلے جیڑھے ہن، اوندی نگرانی کریندے ہن۔ ہک ٻئے دے اتے ٹرسٹ ہا۔ اتھائیں نوجوان کوں انہیں دی ٻال دے نال عشق تھی ویندے۔ اے لاابالی عمر ہوندی ہے، ایندے وچ سوچ جیڑھی ہے، او انسان دی محدود ہوندی ہے۔ او کہیں ٻی جاہ کنے سوچیندا پیا ہوندا ہے۔ اوندے دماغ دے وچ نہیں ہوندا کہ ایں چیز دے نتائج کیا ہوسن۔ ہوں محبت کوں حاصل کرݨ دے واسطے جیڑھے ویلے دھی اماں کوں راضی نہیں کر سڳدی، پتر پیو کوں راضی نہیں کر سڳدا، ولا جیڑھا ہے ہک ظلم کریندن اپݨے اتے، نال وسیب دے اتے، سارے رشتیں دے اتے، اعتبار دے اتے چھری چلا ݙیندن، جیڑھے ویلے او گھر چھوڑ کے فرار تھی ویندن۔ ہݨ نوجوان میݙی ڳالھ کوں غور نال سݨسن کہ اے قدم اٹھاوݨ دے بعد تھیندا کیا ہوندا ہے۔ انہیں تاں مطلب ہے اپݨے ذہن دے مطابق ایں محبت کوں پا گھدا، نس ڳئے، گم تھی ڳئے، روپوش تھی ڳئے۔ پچھوں کیا تھئے؟ پچھوں اے تھئے کہ گھر آلے جیڑھے باقی ہن، انہیں اپݨی ہر چیز اتھائیں چھوڑ کراہیں، اپݨی زندگی بچاوݨ دی نیت نال۔ ظاہر ہے جیڑھے ویلے تساں کہیں دی عزت دے اتے ہتھ پیسو، پرلے تہاکوں معافی کائنا ݙیسن، نہ آ کراہیں تہاکوں پھلیں دے ہار پویسن۔ انہیں دی عزت دے اگر دشمن بݨیو تاں تہاݙی او جان دے دشمن بݨسن۔ اے ساݙے وسیب دی ریت ہے، اے ساݙے وسیب دا رواج ہے۔ ہیں چیز کنوں بچݨ دے واسطے لڑکے دے پیو ماء جیڑھے ہن، انہیں گھر چھوڑ ݙتے فوراً۔ گھر دے وچ ݙو ترے مینہیں ٻدھیاں کھڑیاں ہن، ترے چار ڳویں ٻدھیاں کھڑیاں ہن، ݙو عدد موٹر سائیکل کھڑے ہن۔ مطلب کشے نہیں نے چاتی، کشے نہیں نے سنبھالی، بس آپ اتھوں گھریں چوں نکل کراہیں او کہیں ٻی جاہ دے اتے ونڄ کے پناہ گزین تھی ڳن۔ جیڑھے پرلے ہن لڑکی آلے، انہیں آ کے جیڑھے ویلے ݙٹھے کوئی کائے نہیں، او ہر چیز کوں سنبھال گھدے نے، قابض تھی ڳن، مویشی وی اپݨے قبضے اچ گھن گھدے نے، موٹر سائیکل we اپݨے قبضے اچ گھن گھدے نے، گھر اچ ٻیاں کوئی چیزاں ہن جیڑھیاں، او وی ساریاں انہیں قبضے دے وچ گھن گھدیاں۔ ہݨ پولیس دے وچ تھی ڳئی رپورٹ۔ پولیس آلے نوں تے عدالتاں جیڑھیاں ہن او چڑھ ونڄن کہ لڑکی لڑکا وی پیش کرو۔ عموماً اے آکھیا ویندے کہ ساݙی لڑکی کوں سئیں فلانے دا لڑکا جیڑھا ہے او اغوا کر ڳئے، بے شک او اپݨی مرضی دے نال ڳئے ہوندن، پتہ نہیں اونکوں ماری کھڑن، پتہ نہیں اونکوں کیݙے کیتے کھڑن، ساݙی لڑکی جیڑھی ہے او برآمد کیتی ونڄے۔ ولا کورٹس جیڑھے ہن پریشر پا ݙیندن پولیس تے کہ بھئی لڑکی لڑکا پیش کرو۔ پچھے پولیس جیڑھی ہے پاڳلیں آلی کار پھردی ودی ہوندی ہے۔ اوندے نال وی کیا تھیندے؟ ہمسائیں دی وی چادر چار دیواری دا تقدس پولیس پامال کر ݙیندی ہے۔ جتھاں جتھاں پولیس کوں لڳدے کہ لڑکی لڑکا تھی سڳدن، او اتھاں ونڄ کے پہہ ویندن گھریں دے وچ۔ عزت پامال تھیندی پئی ہوندی ہے، خواتین دی بے حرمتی تھیندی پئی ہوندی ہے، سارا کجھ برباد تھیندا پیا ہوندا ہے۔ ہمسائے اپݨے گھریں دے وچ نہیں سمدے۔ تہاݙے رشتے دار ہک عجیب کشمکش دے وچ ہوندن کہ کیا پتہ اساں ویندے پیوں، پرلے اساکوں تیݙا سکا سمجھ کراہیں تے کوہ رکھن۔ اے وی پاسیبل ہوندا رہندا ہے۔ گھریں دے وچ روٹیاں کائنی پکدیاں، گھریں دے وچ کھل مسکار جیڑھی ہے او رخصت تھی ویندی ہے، اتنی ڈپریشن تھی ویندی ہے، ماحول اتنی کشیدہ تھی ویندا ہے۔ اچھا، ہوں دے بعد علاقے دے معززین کوں جیڑھا ہے نا انوالو کر کراہیں او ݙونہائیں پارٹیاں دے نال بیک ڈور ڈپلومیسی شروع تھی ویندی ہے کہ انہیں کوں پنچایتی نظام دے تحت ٹھہایا ونڄے، ایں میٹر کوں ڈیفیوز کیتا ونڄے۔ اچھا، ہیندے وچ او جیڑھے معتبرین ہن، معززین ہن، او کامیاب تھی ویندن۔ وقت گھن گھدا ویندے کہ فلانے ݙیہاڑے، فلانے ٹائم کوں پنچایت تھیسی، اوندے وچ اٹھ آدمی ایز اے جج، ونڄ کے ڈیسیژن کریسن، جیڑھا تہاݙے اتے جرمانہ سزا رکھسن تہاکوں قبول ہوسی، تساں آہدو ہا قبول ہوسی۔ پچھے جیڑھا ہے ݙوجھی پارٹی کنے ویندن، اوں کنوں وقت گھندن، پچھے اونکوں ونڄ کے ݙسیندن کہ بابا فلانے ݙیہاڑے اساں اوسوں، اساں میڑ گھن کے اوسوں، معافی وی منگسوں، غلطی وی تسلیم کریسوں، جیڑھا جرمانہ سزا اٹھ آدمی، چار تہاݙے چار اساݙے ویسن ونڄ کے طے کر اوسن، اساں او وی ݙیوݨ دے تہاکوں پابند ہوسوں۔ ہݨ جیڑھے ویلے ساری اے جدوجہد تھیندی ویندی ہے، او عاشقیں دا جوڑا جیڑھا ہے او زیر زمین ہوندے، انہیں کوں کوئی پتہ کائنی ہوندا۔ ساݙا پیو کتنی تنگ تھیا ودے، ساݙا بھرا کتنی تنگ تھیا ودے، ساݙا ماما چاچا کتنی ذلیل تھیا ودے۔ ولا رواج اے ہے کہ اندھا ایویں کوئی کائنی، میں کنے اوسن، او ٻے کنے ویسن، او ٻے وسیبی کنے ویسن، ادا توں ساݙے واروں آویں۔ ایں کوئی نہ آکھے کہ چار بندے ہی انہیں دے نال نہیں آئے ٹر کراہیں۔ انہیں کوں سوال مریندن، انہیں کوں منت کریندن، انہیں دے ترلے کریندن کہ یار آوݨا ضرور ہے، ساݙی عزت رکھا ہے، اساں جو ویندے پیوں معافی منگݨ، میڑ تھی کراہیں، ساݙے نال کوئی 10، 20 بندے ہوون تاں سہی۔ ایندا ݙوجھا مطلب اے ہے کہ جیڑھے بندے اندے پئے ہوندن تہاݙے ایں معاملے دے وچ شرکت کرݨ دے واسطے، او وی منت لا کراہیں اندے پئے ہوندن، اور ہوں منت دی وی ہک مل ہوندے، اور اے مل کون پیا بھریندا ہوندے؟ بے قصور ماء پیو پیا بھریندا ہوندے۔ تساں تے اپݨی محبت کیتی حاصل کر، تساں تھی ڳیو ہے گم۔ تہاکوں کیا پتہ کون کیڑھے کیڑھے طریقے دے نال پاپڑ ویلیندا ودے، کتنی مجبور تھیا ودے، کتنی لاچار تھیا ودے، منہ چٻا کر کراہیں ہک ہک آدمی کوں سوال ودا مریندے۔ ولا اے وی اللہ کوں علم ہے کہ تہاݙے اتے او اٹھ بندے کس قسم دا جرمانہ رکھ ݙیندن جیڑھا تہاکوں بھرݨا پوسی۔ اور او اوسی کیݙو، اے تہاݙا ہی مسئلہ کائنی، کیونکہ تساں تاں زیر زمین ہو، تساں تاں اپݨی محبت دے چکر دے وچ ہو۔ خیر مختصر کریندے ہیں، بندے آ ویندن، کٹھے تھی ویندن، او وقت ہوندا رہندے، اوندے اتے 200، 250 بندہ اݙو آ ڳیا، 200، 250 بندہ اݙو آ ڳیا۔ اونویں جیویں ڳالھ طے ہوندی ہے، چار بندے انہیں دے اٹھدن، چار بندے انہیں دے اٹھدن، اٹھی کراہیں پرے ونڄ ٻہندن، اتھاں ونڄ کراہیں ڈیسائیڈ کریندن۔ او کیا کریسن؟ رواج دے مطابق جیڑھا تہاݙا جرم ہوسی، اوندے اتے تہاݙے اتے سزا رکھ کے او آ ویسن۔ آ کے کچاری پوری دے وچ سݨوایا ویسی۔ ہݨ المناک مسئلہ اڳوں ہے، جیڑھے دے اتے تہاکوں نوجوانو غور کرݨ دی ضرورت ہے۔ ہاں سئیں، اساں اتنی جرمانہ رکھ آیوں، اتنی اساں معاف کیتی آیوں ایز اے جج۔ ہݨ تساں باقی معافی منگسو، اے معافی تہاکوں ݙیسن۔ میں اس قسم دے پنچایتیں دے وچ موجود ہونداں، تساں ہی جیڑھے بندے اس قسم دے پنچایتیں دے وچ شریک تھیندے ہوو، تساں ایں چیز دی گواہی ݙیسو کہ ساری مخلوق جیڑھی آئی ٻیٹھی ہوندی ہے تہاݙے واسطے، او اٹھی کراہیں ایویں ہتھ جوڑی کراہیں معافی کھڑی منگدی ہوندی ہے۔ آہدن یار اساں معافی منگدوں، ساکوں معاف کر ݙیو۔ یقین کرو، ہک غیرت مند اولاد دے واسطے ٻݙ مرݨ دا مقام ہے کہ تہاݙا پیو، تہاݙا چاچا، تہاݙا ماما مخلوق دے سامݨے ہتھ ٻدھی کراہیں معافیاں کھڑا منگدا ہووے۔ ہک منٹ دے واسطے سوچو، انہیں دا قصور کیا ہے؟ او تہاݙے ہک پاڳل پن دی سزا کھڑے بھگتیندن، انہیں کیتا کرایا کجھ کائنی۔ تساں ہک نادانی کیتی ہے، تساں ہک غلطی کیتی ہے، اوندے ازالے دے وچ او بے قصور لوگ اٹھے کراہیں 400 آدمی دے سامݨے ایویں ہتھ جوڑی کھڑن۔ انہیں دی مرضی او معافی ݙے ݙیون، انہیں دی مرضی او معافی نہ ݙیون۔ ساݙے سرائیکی وسیب دے وچ مثال ہے کہ سوال مریندے ویلے منہ چٻا تھیندے بندے دا، یعنی کہ ندامت، شرمندگی والی جیڑھی کیفیت ہے، او انتہا دے اتے ہوندی ہے بندے دے اتے۔ جیڑھے بندے اپݨی عزت، اپݨی انا کوں بچاوݨ دے واسطے ساری زندگی اپݨا سر نہ ہن جھکایا کہیں دے اڳوں، او تہاݙی بے غیرتی دے تحت اٹھے کراہیں مخلوق دے اڳوں ایویں کیتی کھڑے ہوندن، یار ساکوں معافی ݙیو، ساکوں معاف کر ݙیو۔ معافی مل ویندی ہے، انہیں کوں آہدن یار ٻئے تھیوو، اتنی پیسے تہاکوں چھوڑ ݙتن سے، ولا اٹھی کے معافی منگݨی پوندی ہے۔ لیکن ہوندا کیا ہے، تہاݙی کیپیسٹی ہے 5 لکھ روپے دی، تہاݙے اتے اوں جرم دا جرمانہ جیڑھا ہے، او آیا لاتے 30 لکھ روپیہ۔ 5 لکھ جیندی ہستی ہووے، او 30 لکھ بھر سڳدے؟ ولا اٹھسن، ولا معافیاں منگسن، ولا ہتھ جڑیسن، یار ساکوں معاف کر ݙیو، مہربانی کرو، اساں غریب ہوں، اساں اے ٻہوں، اساں او ٻہوں۔ ولا تہاݙے علم وچ ہووݨا چاہیدا ہے کہ اتھاں جیڑھیاں جیڑھیاں ڳالھیں تھیندیاں، جیڑھے میہݨے ملدن، جیڑھے طعنے ملدن، او اتھائیں موجود لوگ سݨدے کھڑے ہوندن۔ تساں اوں کچاری اچ کائے نوے ہوندے، تساں کائے نوے سݨدے پئے ہوندے۔ اتھاں بندے ایسے ایسے الفاظ الا ݙیندن جیڑھے خدا دشمن کوں نہ سݨواوے۔ ہݨ تساں میکوں سݙی کھڑے ہاوے، تساں کہیں ٻئے کوں سݙی کھڑے ہاوے، تساں کہیں ٻئے کوں سݙی کھڑے ہاوے، جیڑھے بندے آئے کھڑے ہن، ہک تاں او تہاݙے اتے احسان لا کراہیں او تئیں آئن، اوندی قیمت شمار کرو۔ ݙوجھا، نہ میݙی غلطی ہے، نہ او ٻئے دوست دی غلطی ہے، نہ او ٻئے دوست دی غلطی ہے، لیکن تہاݙا موہت رکھݨ دے واسطے، تہاݙے واسطے ہتھ جوڑی کھڑے ہوندن 400 بندے دے اڳوں، ایندا مل ہی شمار کرو۔ چٹے پٹکے والے پیو ماء کنوں کیوں معافیاں منگویندو؟ کیوں انہیں کوں طعنے سݨویندو؟ کیوں انہیں کوں ڳالھیں سݨویندو؟ لحظے دی چس واسطے، لحظے دی محبت دے واسطے۔ ہݨ چلو کچہری دے مطابق لوگ ہوندن، او آہدن او ٻئے کوں یار تساں معاف کرو، یار تساں ٻئے تھیوو، یار تساں معافی منگو ولا، مطلب ایویں اوکوں مینٹین کرݨ دی کوشش کیتی ویندی ہے۔ بعض اوقات صلح تھی پوندی ہے، بعض اوقات صلح نہیں تھیندی۔ ہݨ ایں تہاݙے پاڳل پن دے نتائج کیا ہن، انہیں دے اتے ذرا غور کیتے وے۔ فرسٹ آف آل، تساں آپ بے گھر تھیو، تساں آپ غیر محفوظ تھی ڳیو۔ سیکنڈلی، تساں غریب شریف پیو ماء کوں گھر چھوڑݨ دے اتے مجبور کر ݙتے۔ او مال، او مویشی، او موٹر سائیکل، او چیزاں جیڑھیاں پتہ نہیں انہیں کیویں کر کریں جوڑیاں ہن، کٹھیاں کیتیاں ہن، انہیں کوں چھوڑݨیاں پئے ڳئن، انہیں دل دے اتے پتھر رکھ کریں ساریاں چیزاں سٹ کریں اپݨی عزت، اپݨی جان بچاوݨ دے واسطے اتھوں کوچ کرݨا پئے ڳئے انہیں کوں، تہاݙے ہی پاڳل پن دی وجہ کنے۔ انہیں کوں ہک ہک بندے کنے ٹر ونڄݨا پئے ڳئے، انہیں کوں ہک ہک بندے دی منت کرݨی پئے ڳئی کہ یار آوائے ضرور ساݙے واسطے۔ او اے منت مفت دے وچ آئن، کت واسطے؟ تہاݙے پاڳل پن دی وجہ کنے۔ انہیں دے اتے تہاݙے پاڳل پن دا جیڑھا جرمانہ لایا ڳئے، جیڑھی سزا رکھی ڳئی ہے، اوکوں کم کراوݨ دے واسطے انہیں بار بار اٹھی کرائیں مجمع دے سامݨے معافیاں منگیاں۔ کت واسطے؟ تہاݙے ہوں پاڳل پن دی وجہ کنے۔ ہݨ تہاݙا او گھر، تہاݙے او مال مویشی، تہاݙی او جیڑھی زمین ہے، سارا کجھ تہاݙے کنوں چھٹ ڳئے۔ تساں علاقے دے وچ جیڑھا فریڈم انجوائے کریندے ہاوے، ٹردے ہاوے، پھردے ہاوے، ایݙے ویندے ہاوے، اوݙے ویندے ہاوے، اوہی تہاݙے واسطے ممکن کائنی رہ ڳیا، کیونکہ دشمنا تھی ڳئے۔ تہاکوں کہیں ویلے وی دشمن نقصان پہنچا سڳدے، لہذا تہاکوں ݙر ݙر کے جیوݨا پوسی ہمیشہ دے واسطے۔ او ہووے دھی یا او ہووے پتر، ڄاوݨ دے اتے ایہو پیو ماء ہوندے جیڑھا مٹھائیاں ونڈیندے، مٹھائیاں، خوش تھیا ودا ہوندے کہ میکوں اللہ سئیں اولاد ݙتی ہے۔ ولا اوندے ڈریم ہوندن، ولا اوندے خواب ہوندن کہ میݙا ٻال وݙا تھیسی، میݙی دھی وݙی تھیسی، میں ایندی ایں شادی کریساں، میں اینکوں پڑھیساں، اے افسر بݨسی، اے کمائی کریسی، اے میݙے ٻڈھیپے دا سہارا بݨسی۔ کیا کیا خواب سجیندن والدین اکھیں دے وچ۔ تساں کیا کیتے؟ ہک بھونڈی جہیں خواہش کوں پورا کرݨ دے واسطے ہر چیز کوں تہس نہس کر ݙتے وے۔ پیو ماء دی ساری عمراں دی کمائی ہوئی عزت ٻڈھیپے دے وچ آ کریں تساں اپݨی جوانی دی بھینٹ چڑھا ݙتی ہے۔ تساں اوکوں پوری سوسائٹی دے وچ ذلیل کروا ݙتے۔ تساں محفلیں دے وچ اٹھی کریں انہیں کنوں معافیاں منگوائن۔ تساں اپݨے رزق دے دشمن بݨیو، تساں اپݨی جان دے دشمن بݨیو، تساں اپݨے ٻڈھڑے پیو ماء دی پٹکی جیڑھی ہے، بوچھݨ جیڑھا ہے، رول ݙتے۔ تہاکوں حیا نہیں آندا؟ اے تھوڑا جہاں مسئلہ ہوندے۔ جیڑھے ویلے وی کئی اس قسم دا بخار چڑھے، کوئی اس قسم دی سوچ ذہن دے وچ آوے، اڄ کنے اڳوں تے ایں ویڈیو کوں ݙیکھ کریں، پریکٹیکل لائف دے وچ تہاکوں اے ڳالھیں ݙسیندا کھڑاں۔ اے جینوئن ڳالھیں ہن، اے سچ ہن، ایویں تھیندے۔ اگر تہاکوں ابے دی، اگر تہاکوں اماں دی، بھرا دی، رشتے داریں دی عزت عزیز ہے، انہیں دا رزق عزیز ہے، انہیں دا احترام عزیز ہے، تو پلیز ایجھا کم کرݨ دے ویلے 100 دفعہ سوچ گھنائے۔ اللہ تہاݙی ساݙی اولاد کوں ݙیوے حیا، اللہ تہاݙی ساݙی اولاد کوں سمجھ بوجھ عطا کرے۔ اور ٻی ڳالھ اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ کہیں کوں دھی دا پتر دا گلہ مہݨا نہ ݙیواوے۔ اللہ کرے مال رزق اور عزتاں، حرمت، آزادی کہیں دی جیڑھی ہے او خطرے دے وچ نہ آوے۔ میں اڄ دی ویڈیو وچ تساں فیل کیتا ہوسی کافی جذباتی تھی کریں تے گفتگو کیتی ہم۔ ایں جذباتی تھیوݨ دی وجہ ہے، یقین کرو، بے جرم، بے خطا، بے قصور، بزرگ، ضعیف، عزت دار والدین اٹھے کریں جیڑھے ویلے آہدے کھڑن نا ساکوں یار معاف کر ݙیو، یقین کرو میکوں تکلیف تھئی ہے۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے، اللہ تہاکوں خوش رکھے۔ جیندے ہوسوں، کل ولا ہک ٻی وکھری ڳالھ نال ملسوں، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔